بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم أعوذ بالله من الشيطان الرجيم جناب السلام علیکم سارے پراواں نوں اللہ پاک تانوں سلامت رکھے اور اللہ پاک تواڈے تے رحمت کرے جناب اس وقت شدر افرخ آباد دے کول میں آیا اور ہر اتوار نوں ایتھے منڈی لگدی تے منڈی دے وچ ایتھے جڑے وپاری نے اپنے مختلف وپاری ایتھے ہیگے نے موجود نے انہاں دے وچوں سرفرست حکمت اللہ دا نام تانوں جانا پہچانے اور تسی جاندے وی ہو حکمت اللہ کولے جانور اچھے آندے نے تے جناب اسی انہاں دی اس وقت ڈیرے دے اُتے میں موجود ہاں تے ایک نکرے کلر دی کوڑی تہاڈے سامنے اے فریم دے وچ تسی دیکھ رہے جے ماشاءاللہ خوبصورت کوڑی ہے سیل سہو ہیگی ہے جویں مرضی تسی ہاتھ لاؤ گے یہ جڑا بالکل ہلدی جلدی نہیں ہے اور قد ماشاءاللہ تسی ویکھ لو ہتھ پیر بالکل صاف ہیگے جے گردن وغیرہ صاف ہیگی ہے اور اکھاں بھی جڑیاں نے ان دیاں ماشاءاللہ پیور بلیک ہیگیاں نے تے کافی ساڈے دوستاں نے سانوں ایک کیا سی کہ سانوں زلجنا واسطے جڑا وہ جانور درکار ہے وائٹ رنگ دا تسی دکھاؤ اچھی جانور دکھاؤ اچھی کوڑی دکھاؤ تے اج ماشاءاللہ اتفاق نال ہی اسی آئے ہاں تے حکمت اللہ بھائی دے کول ایک وائٹ کلر دی جڑی کوڑی ہے وہ کھڑی ہوئی سی میں انہوں نے کہا جناب ان دی ویڈیو سانوں تسی بنان دیو تاکہ ساڈے جڑے ناظرین نے وہ ایک کوڑی لے سکن اور تہاڈی پردور فرمائش دے اوپر جناب یہ ویڈیو میں بنا رہا اور پوری فرمائش دے اوپر جناب یہ تہاڈی ویڈیو وکھائی نوکری دی اور نوکری دا جڑا ماشاءاللہ قد کاٹ بھی سونا ہے پچھوں تسی دیکھو پچھوں مکمل طور دے اوپر اور ان دی پوچھل تسی بھی ویکھ سکدے جے پوچھل بالکل زمین دے نال لگدی ہے گامچیاں وغیرہ ہر چیز ماشاءاللہ خوبصورت چیز ہے تے اور کان شان بھی تسی ویکھ سکدے جے جاداں بھی تسی ویکھ سکدے جے جاداں جڑیاں نے سجے پاسے جناب دیاں جاداں جے تے اے دیکھو جاداں بالکل سجے پاسے جے دوویں اکھاں جڑیاں ہوندیاں نے وہ بلیک ہے پیور بلیک ہے کی ہے تے جناب بڑی اچھی چیز ہے ماشاءاللہ زلجنا واسطے بھی اور کوئی بریڈنگ واسطے بھی لینا چاہے اندے واسطے بھی اچھی چیز ہے اگر تسی پٹ سواری واسطے شوق واسطے لینا چاہو تبھی ٹھیک ہے زلجنا واسطے لینا چاہو تو تبھی ٹھیک ہے تو ماشاءاللہ جی قیمت بھی تہن دسنے ہاں ان گل بات بھی بندے کرانے تھوڑی تو پہلے تو میں کولے جا کے کوڑی چیک کر کے تمہیں دسنا یعنی کہ چیک کرنے تو مراد ہے کہ میں تمہیں دسنا چاہنا کہ سیل ہے ہاتھ اتنے پیری ہے نہیں کوئی تنگ تنگ نہیں کرتی تو لو جناب میں چلنا تو تمہیں میں دکھانا لو جناب ہے تسی دیکھو ماشاءاللہ بالکل جس طرح مرضی تسی ہاتھ پھیری جو کانڈے دے اُتے بھاوے ہاتھ تسی پھیر لو اے پچھو تسی بھاوے پھیر لو جویں مرضی تسی اینوں ٹچ کیتی جاؤ گے نا کوڑی تنگ نہیں کرنے والی ہے یعنی کہ جس طرح بھی تسی کہو گے بالکل سیل ہے ان دے بچے بھی تسی رائڈنگ واسطے بھی استعمال کر سکتے جی زلجنا واسطے بھی کیونکہ بازار دے وچ جانا ہوندا ہے رش والی جگہ دے اُتے جانا ہے تو یہ تسی دیکھ سکتے جی جس طرح یعنی گھر دے وچ اگر تسی تھوڑی جی جگہ دے وچ بھی تسی رکھو گے تو یہ تنگ نہیں کرے گی تو لو جناب ماشاءاللہ اور وائٹ ہیگی جی سونے پیر ہے جی سونے کھورکوں پیچھوں ہر چیز ہے جی ذرا پچھاڑی لگا لینا تو پھر مزید جڑا اسی تانوں تھوڑا جہا اندا جڑا وہ ٹور کے بھی تانوں دکھاواں گے اسی ان دی جڑی قیمت بھی ہے وہ انشاءاللہ تانوں دساں گے تو انشاءاللہ پیار محبت کر کے تو جڑا تسی اگر لے سکدے جے اگر تانوں ایک جانور پسند آ جاوے تو تسی انہاں دے نال ڈائریکٹ جڑا وہ ڈیل تسی کر سکدے جے تے اے دیکھو پچھاڑی پچھوڑی لگا رہے ہیں کیونکہ کئی واری ایسا ہوندا ہے کہ جانوراں دے وچ کئی ایسیاں چیزاں ہوندیاں نے جڑیاں
ਬਾਅਦ ਦੇ ਵਿੱਚ ਪਤਾ ਲੱਗਦਾ ਕਿ ਇਹ ਜਾਨਵਰ ਦੇ ਅੰਦਰ ਕੀ ਸੀ ਜਾਂ ਇਹ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਦਾ ਪਿਆ ਜਾਂ ਇਹਦੇ ਵਿੱਚ ਨੁਕਰੇ ਦੇ ਵਿੱਚ ਹੋਰ ਵੀ ਕਾਫੀ ਕੁਆਲਿਟੀਜ਼ ਵੀ ਆਉਂਦੀ ਹੈ, ਕਈ ਐਸੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਆਉਂਦੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਨਹੀਂ ਵੀ ਸਹੀ ਹੁੰਦੀਆਂ। ਅਤੇ ਜਨਾਬ ਘੋੜੀ ਦੀ ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਰਾ ਤੁਸੀਂ ਪਸੰਦ ਆਈ ਹੋਵੇ ਤਾਂ ਤੁਸੀਂ ਇਸ ਵੀਡੀਓ ਨੂੰ ਲਾਈਕ ਸ਼ੇਅਰ ਜ਼ਰੂਰ ਕਰਨਾ ਜੇ, ਅਤੇ ਮਜ਼ੀਦ ਜਿਹੜਾ ਹੈਗਾ ਕੀਮਤ ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਇਹਦੀ ਦੱਸ ਰਹੇ ਹਾਂ ਕਿ ਇਹਦੀ ਕੀਮਤ ਇਸ ਵਕਤ ਨੁਕਰੀ ਦੀ ਕੀ ਕੀਮਤ ਕੀ ਹੈ, ਤਾਂ ਕਿ ਜਿਹੜਾ ਸਾਡੇ ਦੋਸਤ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹ ਜੇਕਰ ਲੈਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋਣ ਤਾਂ ਉਹ ਇਸ ਘੋੜੀ ਨੂੰ ਲੈ ਸਕਣ। ਬਹੁਤ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਖੂਬਸੂਰਤ ਚੀਜ਼ ਹੈਗੀ ਜੀ, ਔਰ ਇਹ ਦੇਖੋ ਔਰ ਨਖਰਾ ਨੁਖਰਾ ਵੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਪੂਰਾ ਨਖਰਾ ਨੁਖਰਾ ਹੈਗਾ ਜੀ, ਇਹਦੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਹੁਤ ਖੂਬਸੂਰਤ ਚੀਜ਼ ਹੈ। ਅਤੇ ਰਾਵੇ ਦੀ ਕੀਮਤ ਜਿਹੜੀ ਹੈ ਉਸ ਕੀਮਤ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਅਸੀਂ ਦੱਸ ਰਹੇ ਹਾਂ, ਪਹਿਲਾਂ ਤੁਸੀਂ ਘੋੜੀ ਤੁਸੀਂ ਵੇਖ ਲਓ ਔਰ ਤੁਸੀਂ ਦੇਖੋ ਕਿ ਅਗਰ ਘੋੜੀ ਇਹ ਬਾਹਰ ਜਾਵੇ ਤਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹਦਾ ਕੀ ਇਹਨੇ ਆਪਣਾ ਆਪਣਾ ਆਪ ਦਿਖਾਉਣਾ ਲਓ। ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ ਖਾਨ ਭਾਈ, ਬਹੁਤ ਸ਼ੁਕਰ ਅਲਹਮਦੁਲਿਲਾ। ਜਨਾਬ ਮੈਨੂੰ ਕਾਫੀ ਦੋਸਤਾਂ ਨੇ ਕਿਹਾ ਸੀ ਕਿ ਗੁਲਜਨਾ ਆਵਾਜ਼ ਕੇ ਲਈ ਹਮੇ ਗੋੜੀ ਚਾਹੀਏ, ਸਹੀ ਹੈ ਜੀ, ਤੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਆਪਕੇ ਪਾਸ ਇਹ ਗੋੜੀ ਹੈ, ਅਬ ਇਹ ਬਤਾਈਏਗਾ ਕਿ ਇਸ ਗੋੜੀ ਕਾ ਉਮਰ ਅਭੀ ਸਹੀ ਹੈ। ਇਸ ਕਾ ਉਮਰ ਅਭੀ ਤਾਂ ਸ਼ੁਰੂ ਹੈ, ਸ਼ੁਰੂ ਪੰਜ ਲਗੇ ਬਾਈ ਜਾਨ, ਇੱਕ ਪਾਸੇ ਚਾਰ ਹੈ ਦੂਸਰੇ ਪਾਸੇ ਪੰਜ ਸਾਲ ਹੈ। ਠੀਕ ਹੈ, ਤੋ ਇਹ ਨੁਕਰੀ ਨਸਲ ਹੈ ਔਰ ਬਹੁਤ ਅੱਛੀ ਨਸਲ ਹੈ ਇਸ ਗੋੜੀ ਚ, ਮਗਰ ਬਹੁਤ ਪਿਆਰਾ ਹੋ ਲੇਕਿਨ ਲੋਕ ਹਮਾਰੇ ਕੋ ਪੂਨ ਤੇ ਪੂਨ ਮਾਰੀ ਜਾਣਾ ਹੈ, ਕਹਤੇ ਹਮਾਰੇ ਕੋ ਨੁਕਰੀ ਗੋੜੀ ਚਾਹੀਏ। ਆਮਨੇ ਬਹੁਤ ਸ਼ੌਕ ਨਾਲ ਇਹ ਗੋੜੀ ਲਭ ਕੇ ਲਿਆ ਔਰ ਇਹ ਸ਼ੌਕੀਨ ਜਿਤਨਾ ਬਾਈ ਹੈ ਉਸ ਕਾ ਸ਼ੌਕ ਪੂਰਾ ਕਰਨਾ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਇਹ ਗੋੜੀ ਹੈਗਾ ਕੋਈ ਅੱਛੇ ਘਰ ਵਾਲੇ ਨੂੰ ਜਾਵੇ ਤਾਂ ਉਹ ਸ਼ੌਕ ਸੇ ਰੱਖੇ, ਤੋ ਹਮਾਰਾ ਇਹ ਅਸੇ ਬੜੀ ਗੱਲ ਹੈ। ਤੋ ਇਸਕਾ ਜੋ ਹੈ ਨਾ ਫਾਈਨਲ ਕਿਤਨਾ, ਯਾਨੀ ਕਿ ਫਾਈਨਲ ਚਲੋ ਜਬ ਕੋ ਲੈਣੇ ਵਾਲਾ ਹੋਗਾ ਤੋ ਉਸਕੇ ਸਾਥ ਬੰਦਾ ਬਾਤ ਕਰਤਾ ਹੈ, ਤੋ ਇਸਕਾ ਅਭੀ ਜੋ ਹੈ ਨਾ ਵੋ ਕੀਮਤ ਕਿਤਨਾ ਆਪਨੇ ਰੱਖਾ ਹੈ? ਕੀਮਤ ਤੋ ਹਮ 5 ਲੱਖ ਬਾਈ ਜਾਨ ਕਹਤਾ ਹੈ, ਬਕੇ ਜਿਤਨੇ ਕਾ ਨਹੀਂ, ਇਹ ਅਗਰ ਕੋਈ ਆਦਮੀ ਆ ਜਾਤਾ ਹੈ ਜ਼ੁਲਜਨਾ ਕੇ ਲਈ ਉਹ ਕਹਤਾ ਹੈ ਕਿ ਜੀ ਇਸ ਸਾਲੇ ਸਵਾਬ ਬੰਦਾ ਉਸਕੇ ਸਾਥ ਤੋ ਫਿਰ ਹਮ ਤਾਉਨ ਜ਼ਰੂਰ ਕਰਨੇ ਜੋ ਜ਼ੁਲਜਲਾ ਕੇ ਲਈ ਲੈਣੇ ਨਾ ਤੋ ਉਸਕੇ ਸਾਥ ਹਮ ਜ਼ਰੂਰ, ਕਿਉਂਕਿ ਇਹ ਸ਼ੌਕ ਵਾਲੀ ਗੁੜੇ ਜੋ ਉਹ ਲੈਣੇ ਨਾ ਹਮ ਬੋਲਦੇ ਕਿ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਜਗ੍ਹਾ ਤੇ ਜਾਵੇ ਕਿ ਇਹ ਖੁਸ਼ ਰਵੇ। ਯਾਨੀ ਆਪ ਕਹਿ ਰਹੇ ਹੈ ਕਿ ਅਗਰ ਕੋਈ ਸ਼ੌਕ ਵਾਲਾ ਲੈ ਕੇ ਜਾਤਾ ਤੋ ਫਿਰ ਤੋ ਬੰਦਾ ਕਰਤਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਅਗਰ ਕੋਈ ਜ਼ੁਲਜਨਾ ਕਾ ਨਾਮ ਲੇਤਾ ਤੋ ਉਸਮੇ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਹੋ ਜਾਏ। ਜ਼ਰੂਰ ਜ਼ਰੂਰ, ਜ਼ਾਹਿਰ ਸੀ ਬਾਤ ਹੈ ਬਾਈ। ਨੰਬਰ ਜ਼ਰਾ ਬਤਾਈਏਗਾ ਆਪਣਾ? 0336 4735 34 34। ਆਪਕਾ ਨਾਮ? ਕੁਦਰਤੁੱਲਾ। ਇੱਕ ਦਫਾ ਹੋਰ ਨੰਬਰ ਬਤਾ ਦੀਜੀਏਗਾ। 0336 4737 35 34। ਇਹ ਤੇ ਹਮਾਰੇ ਸਾਥ ਜੀ ਕੁਦਰਤੁੱਲਾ ਭਾਈ। ਤੋ ਅਗਰ ਕੋਈ ਸੰਜੀਦਾ ਆਦਮੀ ਕੋ ਲੈਣਾ ਚਾਹਤਾ ਹੋ ਤੋ ਜ਼ਰੂਰ ਰਾਬਤਾ ਕੀਜੀਏਗਾ, ਜਾਨਵਰ ਆਪਕੇ ਸਾਹਮਣੇ, ਹਰ ਚੀਜ਼ ਆਪਕੇ ਸਾਹਮਣੇ ਹੈ, ਤੋ ਫੈਸਲਾ ਆਪਕਾ ਹੈ। ਔਰ ਇਸਮੇ ਜ਼ੁਲਜਨਾਹ ਵਾਲੇ ਜੋ ਹਜ਼ਰਾਤ ਹੈ ਜੋ ਅਕੀਦਤਮੰਦ ਹੈ ਔਰ ਲੈਣਾ ਚਾਹਤੇ ਹੈ ਤੋ ਉਨਸੇ ਖਸੂਸੀ ਜੋ ਹੈ ਇਨਕੀ ਤਰਫ ਸੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪਿਆਰ ਹੋਗਾ, ਮੁਹੱਬਤ ਹੋਗੀ। ਤੋ ਜਨਾਬ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗਣ ਲੱਗਣੀ ਸੂਰਤ ਮੇਂ ਲਾਈਕ ਕਰੇਂ, ਸ਼ੇਅਰ ਕਰੇਂ ਔਰ ਹਮਾਰੇ ਚੈਨਲ ਕੋ ਸਪੋਰਟ ਕਰੇਂ। ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਤਾ ਹੂੰ ਜੀ, ਨਈ ਵੀਡੀਓ ਮੇਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਫਿਰ ਮੁਲਾਕਾਤ ਹੋਗੀ। ਫੀ ਮਾਨੁਲਲਾਹ, ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼।